روڪ روڪ دا رڪشي وارا روڪ. ادا ميان ڳوٺ وڃڻو آ، گهڻو ڪرايو وٺندين؟ 100 روپيو ڀائو. ادا هي سامان به آهي. سامان فري ۾. پوء هي سامان رکيس مان ڪڍ اچانء ٿو پنڌ. اڙي يار ڇو پريشان ويٺو آن خير ته آهي. بس يار ڪيلن جي ڏاڍي سڪ لڳي آ پئسا به ناهن ڇا ڪيان. تون ڪيلا کائيندين نه؟ ها. ها هلي آ مون سان. ڀائو هي درزن ڪيلن جو ڪيئن آهي؟ 60 روپيو. مٺا ته آهن نه؟ ها ڀلي کائي ڏس مٺا نه نڪرن ته پئسا نه ڏينء. هي هي ڪيلا رکيا اٿي حيا شرم نٿي ڪيڏانهن ڪيلا رکيا اٿي جنهن ۾ جيت ٿا نڪرن هيئن جو وٺائين ته ڇڏڻ وارو ڪوئي نه هجئي. ڀوتار سائين السلام عليڪم بابا. وعليڪم السلام ڪر حڪم. ڀوتار سائين رات اسان جي مينهن چوري ٿي اسان کي هڪڙو ڪتو وٺي ڏيو. ها بابا ڪتو توکي وٺي ڏينداسين پر منهنجو به هڪڙو شرط اٿئي. ها ڀوتار سائين حڪم حڪم. هيل وونٽ سڄا تان ماکي ڏيندؤ. ڀوتار سائين حڪم آ تنهنجو سڀ وونٽ توکي ڏينداسين اوڙي پاڙا پڪن پوڙهن جا سڀ. پر ڀوتار سائين منهنجو به هڪڙو شرط اٿئي. حڪم ڪر. ڪتو اهڙو ڀلو وٺي ڏجانء جهڙو تون پاڻ ڀلو آن. جي سهڻي. مولائي صاحب اڄ دل چوي ٿي تنهنجي ۽ منهنجي پيار تي هڪڙي شاعري ٿي وڃي. جي سهڻي ٻڌ. تون مون کي سنڀالي رکندي ڪر او چري. واه واه. تون مون کي سنڀالي رکندي ڪر او چري. ڪجهه ڇوڪريون مون کي چورائڻ جي چڪر ۾ اٿئي.